بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، تساں نا اپنا میزبان عثمان علی شاہ، تساں کی اپنے یوٹیوب چینل رونقِ پٹھوار پر خوش آمدید آخنا۔ دوستو، اج میں گل کرساں ایک ایسی چیز اپر جس نے بارے تساں کی معلومات نہیں ہونی، لیتھیم۔ مشکل ہے لیکن ایکسپلین کرنا چاہنے۔ لیتھیم ایک ایسی چیز ہے جیہڑی بظاہر او پتھر نی طرح ہی ہے، لیکن پہاڑاں نے اندروں نکلنی، لیکن انتہائی لائٹ ویٹ۔ اچھا، تساں حیران ہوسو کہ رونقِ پٹھوار تساں کی اے چیز کیوں دسنا چاہنا۔ میں تساں کی دسنا چاہنا کہ لیتھیم اپر انسانی فیوچر کھڑا ہے۔ لیتھیم اس وقت دنیا چ سب تو زیادہ اگر کوئی ملک پیدا کرنا پیا تو وہ آسٹریلیا ہے۔ یاد رکھیا ہے کہ لیتھیم اساں نے سمارٹ فون نے اندر پینا۔ سمارٹ فون نے اندر ایوریج کوئی 2 گرام پینا، لیکن لیتھیم باقی کس جگہ استعمال ہونا؟ باقی لیتھیم اساں نیاں گڈیاں چ استعمال ہونا۔ بیسیکلی اے بیٹری بنانے نا ایک مٹیریل ہے جیہڑا انتہائی مشکل طریقے نال حاصل کیتا جانا۔ لیتھیم انسان نا آن والا مستقبل ہے۔ میں اس نے بارے چ یہ گل کیوں کرنا پیا، اس کی وجہ یہ ہے کہ اساں جلے دوسری گڈیاں جیہڑیاں استعمال کرنے، جیہڑی دھواں اور گیساں چھوڑنیاں، او اساں نے ماحول پر منفی اثر چھوڑنیاں، جبکہ لیتھیم نال چلنے والیاں گڈیاں جیہڑیاں، بیٹری نال چلنے والیاں گڈیاں جیہڑیاں، او انہاں چوں کوئی کسے قسم نی کاربن جیہڑا ہے، او اساں فضا وچ نہ چھوڑنے، جس نی وجہ تو ماحول دوست گڈیاں ہونیاں۔ لیکن لیتھیم کی اگر اساں میژر کراں کہ اے اساں کول اور کتنا عرصہ موجود ہے، تے میرا خیال ہے خطرناک، الارمنگ صورتحال ہے۔ اچھا، جیہڑا پلین انسان فیول تو بغیر زندہ رہنے نا بنایا سا، او لیتھیم نے بیس پر بنایا سا۔ ایک ایسی نباتات ہے جیہڑی بہت ہی مشکل طریقے نال ملنی، اور اس نے جیہڑی جگہ ملنے نیاں، او بہت تھوڑیاں ہیں۔ جس طرح آسٹریلیا ایک بہت اچھی اتھوں، مطلب، تعداد وچ لیتھیم ملنا انسان کی، دوسرا چائنا تو ملنا۔ لیکن ایک چیز جیہڑی ہے، او بڑی اس نے چ خوش آئند ہے کہ اساں نے پڑوس وچ، یعنی پاکستان نے پڑوس وچ، افغانستان وچ لیتھیم نے بہت بڑے ذخائر ہیں۔ رونقِ پٹھوار نے دوستو، یہ وجہ ہے کہ پوری دنیا افغانستان وچ اچھی کے لڑنی، بھڑنی اور مرنی اور مار کھائی کے چلی جانی، کیونکہ او جس چیز پچھے اچھنے نا، او کوئی دہشت گردی نہیں ہونی، بلکہ اس طرح نے بے شمار اور چیزاں۔ لیتھیم سولر پینل نے اندر بھی یوز ہونا۔ اس خاطر اس نی جیہڑی ضرورت ہے انسان نی، او نیکسٹ جیہڑا ہے سمجھو کہ پانی اور سونے نے برابر ہے۔ جس طرح پانی اور سونا اہمیت رکھنا انسانی زندگی، بالکل لیتھیم بھی اسے طرح اہمیت رکھنی۔ ہن اساں تکنے ہیں کہ موبائل جیہڑا ہے، او اس نے 2 گرام پینا۔ اے تے شاید اتنی زیادہ مقدار وچ موبائل جیہڑا ہے اس کی نہیں کور کرنا، لیکن اساں نیاں گڈیاں اور باقی تمام ڈیوائسز جیہڑیاں اساں نیاں پہلے فیول پر چلنیاں سیاں، اگر اساں انہاں کی لیتھیم پر کھڑساں تاں اس نے اساں کی ہیوی قسم نا جیہڑا ہے او مواد چاہینا سی۔ تکو 10 کے جی تقریباً اگر ایک گڈی گھننی تاں کتنا بوجھ ہے لیتھیم پر کہ او کس طرح ساری پروڈکٹ پوری کرسی اتنی زیادہ کہ اساں ساریاں گڈیاں کی فیول تو ہٹائی کے لیتھیم پر کری کرساں۔ اصلی امتحان یہ ہے کہ اساں انسان اس وچ کیا کر سکنے ہاں۔ بالکل انسان اساں قدرت نی اس چیز کی بہت اچھے طریقے نال استعمال کر سکنا، اور استعمال کرنے آستے ایک بہت اچھی جیہڑی تجویز او ہے کہ اساں ریسائیکلنگ نی طرف جاں۔ لیتھیم کی فی الحال ریسائیکلنگ کرنے نا کوئی دنیا نے اندر نظام موجود نہیں۔ تساں حیران ہوسو کہ لیتھیم دوبارہ بھی اسے طرح استعمال ہونا جس طرح باقی تمام چیزاں، لوہا اور باقی جتنیاں بھی نکلنیاں پہاڑاں چوں چیزاں، او استعمال ہونیاں۔ بالکل ٹھیک، لیتھیم بھی تساں اس کی ریسائیکل کر سکنے ہو۔ ریسائیکلنگ نا عمل جیہڑا ہے اس نے پر کم ہونا پیا، یقیناً لوگ اس نے پر کم کرنے پے اور بہت جلدی انسان اس کی ریسائیکل کرنے نا جیہڑا پروسیس ہے اس کی مکمل کری کے تے دنیا کی خوشخبری دیسی۔ اور اس نے بعد کیا سی کہ جیہڑیاں اساں نیاں بیٹریاں ہوسن، جیہڑیاں اساں آستے بیکار ہوئی جانیاں، او بالکل بیکار نہیں ہوئی جانیاں۔ او انہاں چوں لیتھیم کی الگ کرنے آستے یقیناً کوئی پلانٹ لگسن۔ رونقِ پٹھوار نے دوستو، اساں جیہڑی چیز تکنے پے نا آن والے وقت وچ، او ہے کہ اگر کسے بڑے ذخائر نی طرف انسان نہیں بڑھنا لیتھیم نے، تاں فیوچر بہت ہی خطرناک ہوئی سکنا۔ میں اس کی خطرناک تاں سمجھنا پیا کہ اگر اساں اپنی زندگی نے اندروں لیتھیم کی کڈنے نی کوشش کرنے آں، تاں فیر اساں واپس پرانے سسٹم اپر آ جاساں، جیہڑا فیول اور باقی چیزاں نال چلنے آستے ہے۔ جلے اساں اس طرف جاساں تو پھر اساں کی دو مسئلے پیدا ہو جاسن۔ ایک تو اساں نا ماحول جیڑا ہے، آب و ہوا برے طریقے نال متاثر ہوسی، کیونکہ جیڑا کم اساں فیول تو بغیر کرنا چاہ رہے ہیں، یعنی پلان کر رہے ہیں کہ اساں نی زندگی چوں کاربن نکلی جائے، او درا نا درا رہ جاسی۔ دوئے نمبر پر اساں کی نقصان اے ہوسی کہ جیڑی آئل ہے، آئل نا وی ذخائر جیڑے ہن، او انسان تیزی نال ختم کرنا پیا۔ تساں حیران ہوسو کہ جدوں روس اور امریکہ نی، یوکرین نی جنگ سی نا، تے امریکہ سعودی کی اے آکھیا سا کہ تساں فیول زیادہ کڈو، تاکہ اساں تساں کولوں فیول گھناں اور اساں اپنی ضرورت پوری کراں۔ تے سعودی آکھیا سا کہ اساں تساں کی اس مقدار تو زیادہ آئل کڈی کے نہ دینے جتنی اساں نی پالیسی ہے۔ حالانکہ تساں اے سوچو کہ اگر اے فائدے نا کم ہوا تو موٹراں لائی لائی کے آئل کڈی کے دینے رہنا، لیکن نہیں، سعودیہ بھی اس پرابلم وچ ہے کہ اگر آئل مکی جانا تو اساں کدھر جاساں۔ ٹھیک اسے طرح لیتھیم ہے، لیتھیم آئل تو بعد بہت بڑی ایک پرابلم کھڑی کرسی اگر اساں بڑے ذخائر نہ لوڑے۔ تے یقیناً انسان اس وچ کوشش کرنا پیا۔ اگر افغانستان وچ امن اچھنا تے اے وی دنیا واسطے بہت فائدہ مند ہے، کیونکہ اتھے بہت بڑے ذخائر ہیں، اس نے نال وی انسان کی بہت فائدہ ہوسی۔ میکی امید ہے کہ تساں کی اساں نی جیڑی ویڈیو ہے، اے معلوماتی ویڈیو پسند آئی ہوسی۔ اور اساں تساں کولوں ایک ہی ریکویسٹ کرنے ہیں کہ تساں اساں نا چینل رونقِ پٹھوار ضرور سبسکرائب کرو، گھنٹی نا بٹن وی پریس کری دیو، تاکہ جیڑی اچھنے والی ویڈیو ہے اس نا نوٹیفکیشن بآسانی تساں کی ملی سکے۔ امید ہے کہ تساں کی لیتھیم نے بارے جیڑی معلومات دتی، اے تساں کی بہت سارا فائدہ دیسی۔ ملساں جی بہت جلدی ایک نویں ویڈیو نال۔ آخر وچ اپنے میزبان کی اجازت دیو۔ اللہ حافظ۔